السلام عليكم ورحمة الله وبركاته. سورة الملك. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أرأيتم إن أهلكني الله قل أرأيتم إن أهلكني الله ومن معي قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. याद हो गया? ठीक है। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह।